کائنات کا قرآن اعلان فرما رہے ہیں الا بذکر اللہ تطمئن القلوب۔ اے میرے ویر اگر تسی چاہتے رو دا سکون دل دا چین تے قرار چاہتے ہو تے اللہ دا ذکر کریا کرو۔ دل کو اگر چمکانا ہو تو کریے ذکر اللہ۔ دل کو اگر چمکانا ہو تو کریے ذکر اللہ۔ کوئی بتلائے دریاؤں کو ایسے روانی کس نے دی، کوئی بتلائے دریاؤں کو ایسی روانی کس نے دی، کوئی بتلائے انسانوں کو ایسی جوانی کس نے دی، کوئی بتلائے دریاؤں کو ایسی روانی کس نے دی، کس نے چمکتا دن بخشا سہانی کس نے دی، اسی کے نام کے گن گاتے ہیں ابراہیم خلیل اللہ، لا